سلام ومرحبا بكم معنا في حلقه جديده من برنامجكم شباب. هاد السيمانه غادي نتعرفوا على نور الدين الفقير، رئيس جمعيه الفرصه الثانيه جون اونتربرونور بالعزيمه والاراده والعمل. قدر ياسس جيك سنتر في كازا واكتشفوا الجروب ديال الموسيقى كوبا. 4 ديال الاصدقاء جمعتهم حب الروك والميتال الالتيرناتيف. ونساليو مع المغنيه العالميه إيف ياسمين، مشهوره على مواقع التواصل الاجتماعي، اصولها مغربيه انجليزيه واسبانيه. تخلت بشكل شبه نهائي على التقديم التلفزيوني باش تبع وتحترف موهبتها في الغناء. شباب مليئين بالطاقة والحماس والإرادة القوية. كتابعوا معنا حلقة جديدة من برنامجكم شباب، خليكم معنا. ونبداو مع نور الدين الفقير. من بعد ما درس لاشيمي قرر يتبع طريق اخر، واول خطوه دار هي تاسيس جمعيه ذا سيكند تشانس. نور الدين الفقير دونك جو سوي انجينيور اون جيني دي بروسيدي ميتريز لا كاليتي. من دابا كندير ريسبونسابل دوبتيميزاسيون في لافاج سيمون، و ميم طون جو سوي بريزيدون دو لاسوسياسيون سيكند تشانس. ملي كنت تاسع كان كيعجبني شي حاجه ديال لاشيمي وداكشي ديال لابوغاتوار ميلونج هكاك. دونك بقيت ابخي ملي جديت الباك اول حاجه درتها دونك قلبت على شي برونش اللي فيه لاشيمي. كنت في الاول درت لافاك مي ابخي 3 موا دونك بان لي داكشي بعيد كل البعد على كيفاش انا شنو باغي ندير. ريحت هذاك العام ابخي عاد باش درت ليكول وكملت ليزيتيد. اهم حاجه في لونتربرونيا اولا لونتربرونيا كتبدا بليدي، حيت المشكل اللي عندنا في لونتربرونيا شنو هو علاش ما عندناش لي زونتربرونور صغار بزاف في المغرب وكنخافوا من الكلمه ديال لونتربرونور. كتبان لونتربرونور كنقول لك رجل الاعمال دونك كتسمع فلوس يعني هكاك، باقي ما عارفينش انه راه كاينين دي زيدي اللي ممكن انك دير بهم ان بروجي ديالك اللي ما غنقولوش بزيرو درهم مي كتبدا بواحد البري اللي صغير. كيف انت كتكبروا في راسك غيكون كبير، كيف انت كتصغروا في راسك غيكون صغير، كيف انت كتصعبوا في راسك غيكون صعيب، كيما كتسهلوا في راسك غيكون سهل. المركز الذكي او سمارت سنتر كان مشروع وفكره اللي غيقدر نور الدين يحققه بشراكه مع المبادره الوطنيه للتنميه البشريه، اسباس جميل للدراسه والكووركينغ. دونك الفيت انا التوجه ديال لاسوسياسيون اون جينيرال لي زوبجيكتيف ديالها هو الميلتي ميديا، لانفورماتيك، ديفلوبمون، ديزاين، اليوتيوب وهكا اون جينيرال. الوغ جات لي انا سونتر يكون سبيسياليتي ديالته هادشي، دونك يمشي مع لي زوبجيكتيف ديال لاسوسياسيون بيان سور. ملي حطينا ليدي ديال لو سونتر حنا كان لوبجيكتيف ديالنا هو السونتر خصو يخدم ابار زعما كاينه في لونغاجمون ديالنا مع الناس الاخرين. دونك ميبقاش انا حطينا فلوس وبداو انفيستينا هادشي كامل من عندنا ديك البارتي في الاخر باش نجيو نشوفوا فيه هكا. هو غادي يخدم دابخي داكشي اللي بغينا نديرو فيه. دونك كيما قلت لك حنا بغينا نديرو فيه البروغراماسيون. دونك البروغراماسيون كاينين دي زيكول بريفي اللي قلالين اللي كيديروا البروغراماسيون وغاليين على الناس. حنا لوبجيكتيف ديالنا اننا نديرو هذاك الشيء اللي كاين في لي زيكول بريفي مي يكون في لي طاريف قل من هذاك الشيء اللي كاين في اخر حاجه. الهدف ديالنا من هذا المركز هذا هو ان اي واحد من المنخرطين ملي غادي يجي يدخل هذا المركز هذا تحس بداك الاختلاف في المكان ديال العمل ومكان انك باغي تبريباري ومكان انك باغي تقرا. خاصنا نموتيفيو انسان اللي موتيفي. الانسان اللي كان محطم دونك هذا محطم هو اصلا محطم ما غاديش نجيو نطلعوا فيه حيت هو محطم خصو العصا لانه ما عندكش علاش غتكون محطم. خصك تكون طموح بزز منه. فهاد الوقيته هادي دابا حنا في المغرب خصك فريمون تكون بزز منك تكون طموح. هو صراحه ملي كتلاقى مع اي واحد في الزنقه دونك كنتم غادي كيعيطوا عليه شي سميتو كيعيطوا عليه الشوكولات دونك مسميني الشوكولات. اول حاجه كيقول لي ملي كتلاقى معاه كيقول لي زعما انني كنعطيه وقت، زعما كيجي شي حد كيما بغى يكون كيسولني كنعطيه وقت كنجاوبو في داكشي اللي بغا. بيتيت انا زعما هذا هو لو سكر جو سي با. انا بيرسونيلمون كنعاون الناس في هذه القضيه ديال الموتيفاسيون، كنحاول انني نموتيفي الناس اكثر وكنحاول اوتوماتيكمون كنموتيفي راسي. مي انني نبدي من راسي، انا ما موتيفيني حتى شي واحد. انا ما قريتش كتوبه، ما قريتش كنلقى كوتشين في اليوتيوب، ما كنلقى شي حاجه حيت ملي كتامن بشي حاجه كتمشي ديرها. زعما ما عندي ما غادي نقدر نقول لهم حيت من الخطا ان تكون عندك ايدي وما تكبرش في راسك وماشي تخدم عليها. هنا فين كاين الخطا ما كاينش شي نصيحه بحال انك فيك الجوع نقول لك نصيحه خصك تمشي تاكل. دونك هكاك دونك الا عندك بروجي بغيتي توصل له، بغيتي تكون واحد الانسان زوين، ما تكونش سالاري، ما يكونش خدام عند الناس، ما تكونش بحال هكاك، اوتوماتيكمون خصك تخدم هذيك اليد ديالك. هو صعيب نكون كتب بوحدي مي ديغيغ موا دونك كاينين معايا ايكيب اللي خدامين في لاسوسياسيون. دونك كاين فيس بريزيدون تريزوريي و سيكريتير جينيرال دونك خدامين مقسمين لي طاج. دونك بيان سور داكشي علاش ماهاش الحمل كامل بوحدي. نور الدين الفقير مثال الشاب الطموح، امن بافكاره، بالعمل والعزيمه قدر يحقق ذاته وهو مازال مستمر كيشتغل في المجال ديالو. فاش كتحبس الكلمات الموسيقى كتبدا. كوبا جروب ديال الروك والميتال، عشاق هاد الموسيقى غادي يكتشفوا معاهم ستيل المبتكر كروسوفر واللي هو ميلونج بين الروك والميتال. Ahmed Husseini, âgé de 27 ans, et qui est Alcatraz, connu. Oussama Zidouhia, j'ai 25 ans, je suis le chanteur du groupe Koba. Début de Jelif la musique, on va dire, ça rejoint Ahmed en 2007. C'est là que j'ai commencé à jouer de la guitare, mais en rythmique, pour pouvoir accompagner le chant.
J'ai joué dans un groupe, ma première expérience avec un groupe, c'est Under the Surface. On jouait du death metal. لعبنا بزاف les concerts, لعبنا des compétitions aussi. Après que Under the Surface n'existe plus, je rejoins le groupe Koba. On a commencé déjà le projet sans vraiment choisir un nom. Quand j'avais proposé le nom Koba, comment c'était venu, c'était surtout pris les initiales des prénoms des membres. Khalid, Oussama, Brahim et Ayoub, ça a fait Koba. Maintenant, Koba, c'est un état d'esprit en fait. C'est un état d'esprit qui vit dans chacun d'entre nous. C'est ce qui nous pousse à faire de la musique, c'est ce qui nous pousse à jouer ce style. أسامة كنعرفو فاش يلاه بدينا كنتعلمو لا أنا لا هو ومن تما فوالا بقينا بقى لو كونتاكت بيناتنا وملي ما بقاش معاهم غيتاريست ديالهم ايوب ما بروبوزي دو جويندر لو جروب. On était quatre musiciens. Chaque vendredi soir, on se voyait, on commençait à faire de la musique. On ne se lançait pas vraiment vers le futur. On vivait l'instant présent et on sait que le futur est full of surprise. من بعد ما كملوا لي كومبو ديالهم كوبا غادي يشاركوا في البولفار ما ربحوش المسابقه ولكن كانت انطلاقتهم في لي زيفينمون ديال الموسيقى. En fait, le style de musique de Koba, c'est en fait du crossover. Du crossover, c'est-à-dire c'est du crossover entre le rock et le métal. On sait qu'on est polyvalent, on sait qu'on est capable de jouer plusieurs styles, surtout le rock et le métal, mais ça dépend vraiment des compositions et ça dépend de l'état d'esprit des musiciens quand on compose. C'est pas toi qui choisis le style de musique, c'est le style de musique que tu as choisi واقيلا. Le style que tu peux exprimer fait mieux. Mais personnellement, bon, je chante pas, mais je joue uniquement. كنلعب غير la guitare. كنقدر نقول شي حاجة تقصر. Quand on a comme le groupe Koba de Casablanca, on passe un petit coucou aux anciens membres et un message très fort aux autres groupes marocains. Il faut vraiment persévérer, continuer à travailler, sacrifier. Et on sait qu'il n'y a pas de label, on sait qu'il n'y a pas d'industrie, mais on n'en a pas besoin. La musique, c'est une passion et ça restera toujours une passion. Inch'Allah, on se donne rendez-vous très prochainement. الموسيقى كتبقى هي شغف وموهبه لي مومبر ديال جروب كوبا حاليا كيوجدوا الالبوم ديالهم وغادي يكملوا في مسارهم الفني. ونساليو مع إيف ياسمين شابه متعدده المواهب والجنسيات. Hey guys, it's Eve Yasmin and you can check out my interview on Télé Maroc with the journalist Smile. Quand j'étais petite, très petite, toujours j'ai eu la passion pour la musique et pour chanter. Mais en fait, quand j'avais 17 ans, c'était la première fois que je pensais, for real, this is what I want to do and this is all I want to do. The last time I can see your face, the sky is crying, I've lost what no one can replace. This time period I was just thinking constantly about how I could get into this performing arts industry, in the media, magazines, everything about it excited me and I was so interested to learn more. And when I was 16 years old, I started to work for a magazine called Superstar Magazine and I worked my way up and I started off as features editor and afterwards I became editor-in-chief. Esteemed Queen is all about building up confidence and giving confidence tips to people. So I've got a couple of questions here that I'd like to ask you about. And gradually I started to build my name and build more connections and network and it was an amazing time and it was so exciting for me. I met one of my favourite Moroccan singers, Ahmed Sultan, had a show in London and je chantais avec lui. Strumming strings up, never strum. Oh, my father tongue, yes salam. And yes salam
was a phrase that Ahmed Sultan suggested that I put in, because originally I was just making different sounds with my voice. I really admire his work, his songs. He's so cool and laid back, but yeah, I think he's such an awesome person, and I really look forward to the next time. So guys, that is it. It's me, Eve Yasmin, with Ahmed Sultan for Bandvolt. Ahmed. Wonderful. My premier festival as a solo artist was in Morocco, and it was at Sun Festival Marrakesh. C'était top. Oh my goodness, I had so much fun. The public were amazing. Sayyidati, Sadati, mesdames et messieurs, from England to Marrakesh, Yasmin Hello! I come on the stage, I say, Assalamu alaikum Marrakesh. They cheer. أنا فرحانة بزاف حيت معاكم اليوم. And the crowd were like, Chef Chawin was always a dream place for me. It's magical, it's like a fairy tale. And for Habibi, I really wanted to find a location that could bring out the ambience of the song, the love, l'amour. Et maintenant, I just concentrate on music. Sometimes, quelquefois, je fais les interviews avec une célèbre, like that I really admire, or like a really cool job. But generally, it's my passion, and what I want to concentrate on right now is music and pushing it as much as I can. إيف ياسمين مركزة حاليا فقط على مشوارها ومسارها في الغناء، ومرة كترجع للإعلام بحوارات مع لي سيليبريتي. حلقة اليوم تعرفنا على شباب موهوبين عندهم إرادة قوية وكيعطيو كل ما عندهم باش يحققوا أحلامهم. وحتى نتوما إلا بغيتو تدوزو معنا في البرنامج راسلونا على صفحتنا في الفيسبوك باش تشاركوا معنا الفن، الموهبة أو التخصص في المجال ديالكم. نتلاقاو السيمانة الجاية في حلقة جديدة مع شباب جداد، وما تنساوش بقاو ديما شباب.